قال لا ردش الله يا صحبه وراش المتاعب، كم تعبنا على ظهر المواجع تحمال، كل يوم يا زمن واحنا بنجمل لصاحب، ما لقينا جزال الجمل في شخص دجال، ما سلمنا جروح الوقت حتى الأقارب، كل من جهاه جاني معادي وقتال، ما درينا بهذا الوقت من عد نحارب، أصبح الخيل يشكي عبء من كان خيال، آح في آح منك يا زمان العجائب، كل يوم نكتشف حاجات ماجد على البال، خاب من كنت انا رزحه بوقت النوايب، بس عيجي عليه الدور مهما الزمن ضاع، صاحبي اليوم ما عاد يجاوب، يوم ما احتجت له سوى الجهاز وضع الجواب، ليش من هو في بيجي عليه المصايب، وقتها النشا ما عزله من هو من ذا، ليش الاجواد عاشت عمرها في التجارب، ليش يا وقت بتعاند لمن عاش رجال، كم صبرنا وكم يا كم حملنا الغلايب، بس كم جهدها النجمي اذا شال الاتقاء، لا ورب السماء من شئ في السحايب، منزل الغيث ماشي قد شكينا من الحال، ما انحنينا ولا نخضع الانسان عايب، دام والعز فينا عين بتصب شلال، لو رجع شرقها يمكث مكان المغارب، ما نبيع النشامة بالدراهم والاموال، لو دفعنا من الاعمار حتى ضرايب، ما تركنا الصديق الجيد للوقت قد ما عشقنا الثرى ولا عشقنا المناصب، او علشان ترفع لجلنا راية جلاء، في الاخير يا خوي احذر من اللي تصاحب، ميز الجيد والنشمي من الناس الانداء، لان بعض الصحف في يوم لا كنت غايب يستغلوا غياب الكف وتبان عداء.